बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए रिज़्क़। हज़रत इमाम हसन रज़ियल्लाहु ताला अन्हो। जो शख्स भी इस दुआ को रोजाना सुबह शाम पढ़े और सुने, इंशाअल्लाह जिंदगी में कभी उस पर गुर्बत नहीं आएगी, कभी उसके पास रिज़्क़ की तंगी नहीं आएगी। अल्लाह ताला उसको बेहिसाब और बेशुमार रिज़्क़ अता फरमाएगा और इतना ज्यादा रिज़्क़ अता फरमाएगा कि उसकी आने वाली 7 नस्लों तक भी रिज़्क़ की तंगी नहीं आएगी। ये दुआ हजरत इमाम हसन रज़ियल्लाहु ताला अन्हु की तरफ मंसूब की गई है। जिस घर में ये दुआ पढ़ी जाती है उस घर में अल्लाह के नूरानी फरिश्ते रिज़्क़ और दौलत की बारिश बरसाते रहते हैं। वहाँ का रहने वाला बच्चा बच्चा करोड़पति बन जाता है। रोजाना सुबह शाम ये दुआ पढ़ें और सुने, इसकी बरकत से अल्लाह ताला रिज़्क़ की तंगी हमेशा के लिए खत्म फरमा देगा, रिज़्क़ में इजाफा और कारोबार में खूब तरक्की अता फरमाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका ईमानन ला ज़िद्द लहु व नस्अलुका तौहीदन ला युक़ाबिलुहु शिर्कुन व ताअतन ला युक़ाबिलुहा मअसियह व नस्अलुका महब्बतन ला लिशैइन वला अला शैइन व खौफन ला मिन शैइन वला अला शैइन व नस्अलुका तंज़ीहन ला मिन नक़्सिन वला मिन दनसिन बअद तंज़ीह मिनन नक़ाइस वल अदनास। वक्फिना हम्मर रिज़्क़ व खौफल ख़ल्क़ वस्लुक बिना सबीलस सिद्क़ वंसुरना बिल हक़्क़। वक्फिना कुल्ल हम्मिन व ग़म्मिन व कुल्ल हौलिन दूनल जन्नह। वक्फिना कुल्ल अज़ाबिन मिन फ़ौक़िना औ मिन तहति अर्जुलिना औ अन तल्बिसना शियअन औ तुज़ीक़ बअदना बअस बअद। वक्फिना सूअ मा तअल्लक़ बिही इल्मुक मिम्मा कान औ यकून इन्नक अला कुल्लि शैइन क़दीर। सुब्हानल मलिकिल हक़्क़िल ख़ल्लाक़ सुब्हानल ख़ल्लाक़िर रज़्ज़ाक़। सुब्हानल्लाहि अम्मा यसिफ़ून। आलिमिल ग़ैबि वश्शहादति फ़तआला अम्मा युश्रिकून। सुब्हान ज़िल इज़्ज़ति वल जबरूत। सुब्हान ज़िल मुल्कि वल मलकूत। सुब्हान मन युह्यी व युमीत। सुब्हानल हय्यिल लज़ी ला यमूत। सुब्हानल मलिकिल क़ादिर। सुब्हानल अज़ीमिल क़ाहिर। वहुवल क़ाहिर फ़ौक़ इबादिही वहुवल हकीमुल ख़बीर। सुब्हानल क़ाइमिद दाइम
حسبي الله عليه يتوكل المتوكلون. أعوذ بالله من جهد البلاء ومن سوء القضاء ومن درك الشقاء ومن شماتة الأعداء. وأعوذ بالله ربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. يا من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه، انصرني بالخوف منك وتوكلي عليك حتى لا أخاف غيرك ولا أرجو غيرك ولا أعبد شيئا سواك. يا خالق السماوات السبع ومن الأرض مثلهن، يتنزل الأمر بينهن، أشهد أنك على كل شيء قدير وأنك قد أحطت بكل شيء علما. أسألك بهذا الأمر الذي هو أصل الموجودات والمبتدأ والمنتهى وإليه غاية الغايات، أن تسخر لنا هذا البحر، بحر الدنيا وما فيه ومن فيه. بسم الله وبالله ومن الله وإلى الله وعلى الله فليتوكل المؤمنون. حسبي الله آمنت بالله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. أتوب إليك بك ولو لم تشأ ما تبت إليك، فامح من قلبي محبة غيرك بغير رضاك، واحفظ جوارحي من مخالفة أمرك. وتالله لئن لم ترعني بعينك وتحفظني بقدرتك لأهلكن نفسي ولأهلكن أمة من خلقك، ثم لا يعود ضرر ذلك إلا على عبدك. أعوذ برضاك من سخطك وأعوذ بمعافاتك من عقوبتك، وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، بل أنت أحل من أن يثنى عليك وإنما هي أعراض تدل على كرمك قد منحتنا على لسان رسولك لنعبدك بها على أقدارنا لا على قدرك. فهل جزاء الإحسان الأول إلا الإحسان منك؟
يا من به ومنه وإليه يعود كل شيء، نسألك بحرمة الأستاذ بل بحرمة النبي الهادي، بل بحرمة أسرارنا منك إلى محمد رسولك، بل بحرمة سيدة آي القرآن من كلامك، بل بحرمة السبع المثاني والقرآن العظيم، بل بحرمة كتبك المنزلة، بل بحرمة الاسم الأعظم الذي هو لا يضر معه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم، بل بحرمة قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، اكفنا كل غفلة وكل شهوة وكل معصية فيما تقدم وفيما تأخر، واكفنا كل طالب يطلبنا من خلقك بالحق وبغير الحق في الدنيا والآخرة، فإنه لك الحجة البالغة وأنت على كل شيء قدير. ونسألك يقينا لا يقابله شك، ونسألك تقديسا ليس وراءه تقديس، وكمالا أي كمال وعلما أي علم، ونسألك الإحاطة بالأسرار وكتمانها عن الأغيار. رب إني ظلمت نفسي فاغفر لي ذنبي وهب لي تقواك واجعل لي من كل ذنب وهم وغم وضيق وسهو وشهوة ورغبة ورهبة وخطرة وفكرة وإرادة وفعلة وغفلة ومن كل قضاء وأمر مخرجا أحاط علمك بجميع المعلومات، وعلت قدرتك على جميع المقدورات، وجلت إرادتك أن توافقها أو يخالفها شيء من الكائنات، وأنا بريء مما سوى الله ما استطعت، لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله نور عرش الله، لا إله إلا الله نور لوح الله، لا إله إلا الله نور قلم الله، لا إله إلا الله نور رسول الله، لا إله إلا الله نور سر رسول الله، لا إله إلا الله نور سر ذات رسول الله،
لا إله إلا الله آدم خليفة الله. لا إله إلا الله نوح نجي الله. لا إله إلا الله إبراهيم خليل الله. لا إله إلا الله موسى كليم الله. لا إله إلا الله عيسى روح الله. لا إله إلا الله محمد حبيب الله. لا إله إلا الله الأنبياء خاصة الله. لا إله إلا الله الأولياء أنصار الله. لا إله إلا الله الرب الملك الإله. ملك الإله النور الحق المبين. لا إله إلا الله الملك اللطيف الرزاق القوي العزيز ذو القوة المتين. لا إله إلا الله خالق كل شيء وهو الواحد القهار. رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار. لا إله إلا الله العلي العظيم. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب السماوات السبع ورب العرش العظيم. الحمد لله رب العالمين. كما سخرت البحر لموسى وسخرت النار لإبراهيم وسخرت الجبال والحديد لداود وسخرت الريح والشياطين والجن لسليمان. وسخر لي كل بحر وسخر لي كل جبل وسخر لي كل حديد وسخر لي كل ريح وسخر لي كل شيطان من الجن والإنس. وسخر لي نفسي وسخر لي كل شيء يا من بيده ملكوت كل شيء. وجمل أمري باليقين وجمل أمري باليقين وأيدني بالنصر المبين. إنك على كل شيء قدير. وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله الطيبين الطاهرين وصحبه الكرام البررة أجمعين وسلم تسليما كثيرا. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. آمنت بالله صدق الله العظيم.